بسم الله الرحمن الرحيم وبه نستعين فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم وبفضل بسم الله الرحمن الرحیم جلسه پنجم از سلسله دروس فصل اجی در مباحث اعراب گذاری که جلسه پنجمه. ما جلسه ادامه دیم. جلسه اول و جلسه چهارم در باب درس مد ما پایان رسیدیم. حالا تا حالا هستیم. اعراب یک مزنی مباحثی چندین دارای درسی کچو نکوٹی. خلاصه ادامه دیم وتی درسا. دوستان فارسی زبان هم درخواست کو تکریب، ولی چونکه ما فعلا به بلوچی تدریس کنگیم و مرحله بعدی انشالله که روش البته پارکا بله امیر درس ما گرا مختصرا کمو در یک کلیپ توکا یک دو ساعتی یا دو کلیپ توکا ما مختصرا کل فصل انشالله توضیح دیم و تمامی کنیم. چونکه دعوت طلب گشته بلوچ زبانند، دعوت طلبان زیادی از خطه بلوچستان نیاز به این روش دارند. یا من دلیل ما فعلا به خاطر درخواست ها ازدیاد درخواست ها به زبان بلوچی شروع کردیم تدریس رو. انشالله اگه علاقه‌مندی به زبان فارسی پیدا شد در پایین کلیپ ها کامنت بذاره و به ما بگه تمام همون موضوعی که درخواست کرده، همون درسی که میخواد رو براشون ضبط بکنیم و بفرستیم. کلیپ درست میکنیم انشالله. خلاصه فصل اجی یکی از تخصصی درسانه، در واقع شرعی. ما روخانی شرع دیگه، یعنی یکی خواندن یکی نوشتن، یکی خواندن، این دوینا ما شما توضیح دیگه در روش های مختلف توکاچی و سخت‌تر روش فصل اجی که قوی و اگر طرفش یاد بگیری بفهمیدی و یاد بگیری قرآن مجید انشالله ظرف یک روچه وانی، یک روچه پامی متوجه بی هر صفحه واند کن. انچه شاگرد منو بیتا کماش بیتن کلاس 9 مدرسه وانته که دوستانا یک ساعت توکا از اول تا آخر قرآن یاد گیتا. فقط مطلب، فقط منظور من ایشه که ایشانشون بفهمه صدا شر بکشه. دگر اجی هم صورت ما که بوشین او اجی
ها صورت هم باز مثلا چمانه بعضی البته ولی من لوٹه ایش جا دور بدیم که اهمیت چی مهم بزانه اجی یکی از آموزش پایه یکی از مهمترین اهداف اساتید بیوی و سعی بکنه بخشا پایه مورد دقیق و اصولی تدریس بکنه سرتپلی تدریس مبی یک جزء دماغ کنه و به صورت روانی ناظره اما شروع کنه و وانا و بس در حالی که نه زبر پجا کاری نه زیر پجا کاری نه پیشا پدیشانی عرفان سرا چیرا یارگا هم نزن صدا کشی نزن ای آینده یا ایشی واسطه ای مشکل با مشکل ساز با و قرآن نزانتی و قرآن هم نزان باید استادشان بوشی اولا باید استاد اعراب توضیح بدن که عرفان سرچیرا کان چه صدایی کشن بعد ایشان تمرین بدن که کلمات عرض بکنن گوشان وقتی یہ کلمات عرض کنن که یادگه قرآن مجید هم و تی غلطات اصلاح کنن رند پاما وقتی که زبر که با سرا گربانه بیتیم با رند پاما امی بایی که است با یکی الف ای دوی اصلا با الف ای وقتی که بای چیرا و که الف یاد بای چیرا وقتی که زیر یاد رنده ما وشنتی با وشنتی بلی الف یاد که بله زبر بی نی کشیتی برزا وقتی که زیر که الف بلی امده بله الف وانگ نبی ناخوانای زیر که جالا وانگ نبی و پیش هم وقتی کہتے ہیں الف ہمہ جگہ اشتاتا بو بے بھی با نبی با الف کے گو با گو زبر نی حرف کشی برزا ہر حرف یا کہ اعراب ہر حرف یا کہ حرکت زبر یا حالت زبر مثلا ہستے گور الف کہتے ہیں حرف کشی برزا وقتی که زبر ما دیر کنه انچه چاپ هستی هم هستم کشیده حرکت هم یا و زبر هم یا که الف مدی به اصطلاح به عنوان الف مدی کارانتی خلاصه چه چاپ هستی بله من انچه چاپان گونه مثلا مثال دیا گیا که باز مثلا چه نه آمین چاپ هم میشه مثلا تاج کمپونی پاک کمپونی یا مثلا چه چاپ هستی که آمازین تخصصی مثلا مجودین مثلا نیا انچی مثلا عوامی که هر کس مثلا وانته که چاپایی مثلا بیروز مثلا نادر نیا انچی چاپ هستی که تجویدی هم قرآن تجویدی هم و هر کسی فهمان نیا متوجه نبه نزانه گیج به بله بعض وقتا یہ چیز انچی چاپ هستی ما دیتے ہیں که کلن تلفظ اصلی به عنوان تجویدی پدا شین کتاب نوشتگم بله انچی چاپ هستی نه زبرم داتا حرف سرا و چوی هم داتا پدا الف جاگا همشی کشا پدا چیه داتا یک الف مدی داتا وہ لڑکے گوانڈے الف مدی داتا ما کشیده ای بسنا الف مدی مثلا مدی ما گوانڈ کتا بازی چاپا و کلاداری مدی مثلا سرا داتا و کشی گینتی چاپ منی کرا نیست نه دیگه ما شما را هم پیش داشته گه و شما متوجه بیته گه خلاصه که چاپ تا چاپ یا من اما مور چاپان گوشن که آما بیروزم و منی شما دستانم مشهور چاپان و این مثال هایی که مدیه چامانانه اور نادرین چاپا من نگوشن که شاز و نادرن هنچی چاپ هسته مثلا که علم باز زیادتر بی تا آنم بفهمی هر کسی وانتو نکن صرفی نوی صرف و نویشان باید بلد ببه و تجویدی مثلا تجوید بزانه و
اجیا کبی به در واقع چو بوشه اما قاریانیگه مختصر قاریانیگه عوام وانت نکن آیا خلاصه یعنی این جاگا ما سگانه یارتا چارگانه یارتا کلیپ سیوم توکا ما چیز توضیح داتم زبرگون کاربرد زبرگون این تنوین ها من پلا گوشت کلیپ سیوم توکا چارم ماده بله باوجود ایشان زبر او دا هم دخیلی آلتانی کاربرد و هدف اصلی ها گشته مثلا شما متوجه به درسان توکا که چی کار انجام دیا آلت زبر زیر پیش اجیه توکا چی کار انجام دیا وظیفه چی وظیفه شما متوجه به که زبر زیر پیش وقتی که مبی چونچو کلمه کلا نزبی رو ناقص بی ما فقط تونه بوشی در واقع حرف جنده موشی مرکبات و حرکتا نامان چو گری دیگه صدایا چی کن گار کن موشی میم اذا کاری مثل میم صدا نعرف چونکه صدا نحرکتا میم دو خب موشی میم دو چی صدای اڈ کنائنی صدای چی اڈ کنائنی زبر صدا متوجه کنائنی که برزا برو همین زبر اگر زبر مبی صدا چطور اڈ بی صدا چطور اڈ بی گر من چطور بی و صدا وقتی که به خاطر همین زبر برزا رو همین زبر برزا رو لاتیشی ویل کنشان ملاتی زبان عبر کنگم ویل کنشان ینچو علکیان چو یارتگن چو پنانه گوامان اینگو کو دستور آسن چیه صرف و نو و میر میزان و صرف چیه علکیان لاتی ذهن چیه نشد علکیان نفهمنته حوصله نیست و جانبا بیزارم علما من چه منفی کنم که ثمراتی نی ثمراتی نی یک ساعت تو که زبطا کرو قرآن یادگیری ثمراتی نی گروه ثمرات بیوی گروه چی بی ثمراتی نی بی ارزش زانه یک چیزیه تراوت بی ارزش کن طرف جنده بی ارزش کن خلاصه قرآن تو کا مثلا لکھتا من کتابا قرآن تو کا لکھتا کتابا انچ بگو کتابا لاتیے زبان میں گپاں ادا کتاباً کتاباً بس کتاباً کتاباً بس کتاباً دیگه کتاباً بس کتاباً دیگه چی او زیر کاره شما نزان زبر شما کاره الف نزان چوبی فلان بی ای دو زبریں چی چوشینی وے نلوٹی چوشینی نلوٹی بچے نلوٹی طرف نبات بزائیں چھیاں وقتی که عرفان سراکان چطوانک بی ایشی مزان عرفان مزان تو چونی نیه این چیزاں بعد بزائیں الزامی ہے نا
ترى وقتی که وقت ترى درس دیگه توری ترى درس دیگه توری پتی درس دیگه ترى که استاد کتا وقتی که اشیا بی ارزش زانه تو وقت تی جن بی ارزش بی همیشه تی شاگرد زرنگ نبانا که تو چوشینیه تی شاگرد چوش زرنگ با کرته با بله آکلته نبا گنوکته با آکلته نبا حصہ طرف نومی سپیں طرف نومی سپان سپیا نومی سپیں انگا ما جوز کنه ایچیه ایچیه منی جوز کنه مشی ایچیه پر مالا جوز کنه مشی ایچیه چارانی نزانتی شما نزانی چیه میتوار وقتی که ما جزاوانی قاعده نورانی هم میتوار ما بغدادی هم پشتا لاتی استاد البته پشت اجیا چینه درس دا و لاتی و اصلا درس ندم اما سوره هم وانی لاتی و سوره هم اصلا نوانی با چند سوره وانی بس نلوٹی پروانی بجان قرآن آئے گلی پتا شینی بار کا میں قرآن آیا ہاں شینی بار کا میں قرآن آیا نہیں شاگرد کہ جزء قاعدہ نورانیہ وانی یعنی قرآن وانت بغدادی وانت قرآن وانت از اول تا آخر وقتی شاگرد وقتی که جزء فهمی قرآن هم فهمی قرآن هم زان رنده نوشی استاد تبرکن مثلا سوره الحمد ماشاء چلو سوره الحمد استاد بیلی تکرار کن تبرکن بله دیما رنده وقت مثلا وانی هاو زبانی گیر کن نزن غلط کن و تو مک جنگه هم یاد بگیر شاگرد میدانی بده فرصتی بده بلی و تو محک جان بلی تو محک جان میدانی توکا بده ای شاگرد من هستا یک ماه وقتی که من کریات کلاس تخصصی افاس را یک آیه الکافیه وانتی نکتا دگرانی کرا وانگا بیتا یک سال خورده دگرانی کرا وانگا بیتا من کرا یک ماه دوره تخصصی میں جیر کتا یک ماه توکا مکتب توکا گوگایی کو یک آئے وتی جاگا بلکہ چندین سپی وانت کو چیا من زامینه یتا من سعی کنگا ای چیزایی که گوشم به یک طریقی من بگوشم که بفهمی و را بکفی امی که شما گوشه بیارزشن مثلا هیچ نیستی ما مثلا اجیا گار کنیم فلان کنیم گوهانگو می واسه مهم نه اجی همیشانی گوشگا شاگرد من زرنگ بیتیم شما همیشانی بی ارزش زانگا اجیه و وقت گوازینک زانه ایشان شما شاگرد توشان انگا جمع پا جانی آرم ما اوشه لیک کتابن نظام کتابن چطوبی ما نزانی احدن نزان فاتخته رواق شاگردا بعد مهر و محبت گویم درس بدن شکنجه جنگ جیگ داد عصبی بیاگ یا جنگ شدت گناه که از بین رو خلاف دستورم یک مدرسی باید خوش اخلاق بی یک مدرسی باید مهربانی پیشه بکن دیما بکن ظاهر بکن تا شاگرد جذب بی عشق و محبت بوانی نموز شلو شعمات کنگا خلاصه موضوع چه خارج نبی ادا زبر ادا زیر ادا پیش یاد که ای صدایا هدایت کنن صدایا
متوجه کناینا یعنی ادایتی کناینا به سمتیا. کجام سمتا؟ زبر گوشی برز، زیر گوشی جر، پیش گوشی دیم. نی گراوشی میم دو زبر، گرا میم دو زبر نی نوناگو برزا واسر بی. میم دو زبر من، میم دو زیر من، میم دو پیش من پدا صدا بی. bitti من من من. شکوته حرفا پر عوض کنی. تای مثلا کاری تا دو زبر صدا زبر چی صدا زبر کنگه. چی صدا زبر کنگه؟ ای یعنی برزی نیمگا بی نونا واسه بیاگیم. ایدا میم می ایدا میم می ما چی کنی؟ ما تایی کنی. تا دو زبر تن، تا دو زیر تن، تا دو پیش تن، تن تن تن. صدا نون ایر که هر حرف یه سرا وقتی یاد کن توضیح استاد بدیر بی که اودا چه کن؟ اودا حرف کشا یک نون نکه، نون ساکنی و زبر زیر پیشا مگو حرفا لچینی. هر حرف بی زبر زیر پیش آی سرا باید بی نون ساکنداری آی کشا بی شی تلفظ بان برا. اگر مایدا میم ایر کنه اور تلفظ تو کا میم که. اگر ما نون ایر کنه تلفظ تو کا نون کہتے ہیں. نقطه ما پا کنه. هجی مزانه علمی. هجی مردم کم مزان بیارزشی مزان. بیارزش زانه گا شما وتوزر بجنه. هیچ علمی بیارزش نہیں. علم با ارزشین چیزی. ما وقتی که نفهمی نزانی نماوشین سوال جواب چی؟ سوال کنه که تو نزانی. جواب نزانی گرنیر کنی. یا جواب نزانی گوشی ای گنوکوی سرا برابر نہیں. نه چونی جوز کنه گیده منو. جواب نزانی گڑبڑیں گپ کنی بیچارے کے یا آبرو بریں یا جنگی کریں یا توہین کریں دل آتے چیں القابی باندھیں یا دگے دگے مثلا کارائی انجام دیں اور طرف بی عزت کریں دیم دیں رو. علم وانتا کہ مردمان نہ برسینے مردمان سود برسینے. انہا علم وانتا علم یاد گرتا کہ مردمان چه سوء استفاده بکنه. متاسفانه اکثرا انچی ما گندگیم انچی مثلا استاد هستیم علم وانتا شانتای توکا ٹاپین تگه اما مدرک بسلا شانتای توکا ٹاپین تگه نروان دیگران سمره نرسینا. سمره نرسینا. میوه درخت کشته سوپه اناره کناره ایشه پاک کشته گم نین نشته گم وات وران باغ مثلا چینه باغ علمی مثلا چینه کنه نشته گم وات وران یا واتی مثلا نزدیکا مثلا خاصی نشین کنه بس آدگه گریب مری بیا چه پاکشو باغ گلینا تیدن. خب باغ علما درا پاچ بکنم مردم کایا میوهی چیزه چی وران. عالمی که علما چه دیگران بهره نرسینی و دیگه چیزان چه بهره نبا برا. دیگه چیزان چه بهره نبا. تو دیگه واتی علمی که تو مثلا گیتا سینه تو که کتا درشانی بکن دلی بکن دهنه بودی مردم اسپاده کنن چی همودا شانته تو که ٹاپین تگه دیگران سود برسین تا دو برابر سود بگنده. درسته کباب با کنگان پایی داین نوشن جرمه. درسته لوازم یادکیه ماشین دیگه نزنه مطرین ایشان پایی دایا نزنه میوه سوپر میوه پایده نی. من یه گپا نکنم
برو هر چی کاری کنه بکن، بله پدا همیشه بزن که اصل مقصد تی امرار معاش هم نگو کار نی، من تی خدمت کاریا که تی وظیفه ای تو بروه و تی خدمت بکنه، هم کار بکن هم خدمت بکن. دوین درجه الله عزوجل ای دنیا ها دنیا تر سر بلند کن. و بعض وقتا طرف بد باوشی پلانی یاد که من نصیحت کن، پلانی نصیحت کن، پلانی نصیحت کن. اگر چو بیتی گورا اردن چوکم یاد کن پیامبر صلی الله علیه و سلم که رب تو چیز پیامبر صلی الله علیه و سلم شرط ره، پیامبر صلی الله علیه و سلم که یاد کن غرور اینچو هم شر نہیں، غرور هم اینچو شر نہیں. او من عالمی هم من فلان اینگو آنگو من امام جمعه ای یاد کن منوشی چمپنا ایدایی رکن، چمپنا ایدایی رکن. اره برو من بران مسیح تو توکا، بران مسیح تو توکا مودا چمپنا پچی ایدایی رکن طرفا گور دم. یا بره مثال گپ کنه واجه پلان کارا بکن، چیزی زن واجه پلان کارا بکن، واجه پلان کارا بکن. ای برانگو ترا چکاری، برانگو ترا چکاری. یا ویسے اسلام ای صفت و نبی تگا ہوا. من چیز نزان من تی آبرو و عزت و نرو نزانک و یکیل می مثلا عالم بیتے ہیں، درویش بیتے ہیں، خدا ترس بیتے ہیں، لیکن نزانتے گی من نزانا نگوشتے بیاد نند من فتوا شما دیا مکس کے کشای لالی یہ فتوا دیا بیچارہ ہوتی سوال چینا هم پشیمان بیلاتی مثلا پشیمان پشول کنه به اسلام مردمان یا که مثلا جوز کن همچون واجه اگر گوشی توکا دوربیندار مثلا نگین گوشی توکا به مثلا اگر قرآن آیت قرآن چیزی انگو مثلا گوشی توکا مان بی یا مثلا کس دیگه مثلا مان بی کیسه مثلا ما بیانگو دشویه مثلا برای وضو خانه مثلا WC یا مثلا او دا چی کنه مثلا برای شهر یا نه یک برگا چیز بی جنگا مرد میداگی اوجی. البته من اما اشخاصا گوشن که دیگر من بیارزش زانه بلی علمه وانتا آن بی احترامی هم نکنگا. من راستو من درست و غلط ها گوشنگا بیان کنگا، درست و غلط ها چیزی که درستی اما درستی چیزی که غلطی هر کبھی بھی های واسنا غلطی هر کبھی بھی غلطی ماضی وقتی که سوری نہیں گر سوری نہیں یا کہ وہ آبی ہیں آبی وہ نبی نا سوری یا گوشی لپ لپی اگه یکی بوشی این لپ لپ دوربین داره و درو بندی نه دوربین داری؟ نه دوربین نی بله ماوشی انچی لپ لپ ها که دوربین نه یا انچی لپ لپ هستی که دوربین پی نه یہ دروگی نه گوشه که منینگه مثلا لپ لپ ها دوربین نی بله انچی لپ لپ هد کتا شرکتا که دوربین آیا پیری لمسیاں نو کیا شرکتا توضیح بدهی چی بیزانه دیدتے ہیں ہستے ہیں یہ چیز کہ اخلاقای بدم بعض من طرف دین گریزان بھی باعث بھی طرف بسی دی فاصله بگیری پس سعی بکن چیزی که مردم نزان قبول بکن که من نزانم و طرفی که درس دیا گیا اجزان برو امایی کن را
مردم متاچین مردم زینا خراب مکن. هایی چی وانتا چیزا وانتا ما ها چیزا هایی کرده رما دری کنی رنا ای چیزا شاید انچه چیزا تو نزانی. علم انچی که بس شما وانتا و تمام کتا و ای دیگه هیچ نزانی. ها ما امتحان گیتا سپری بورتا چو بیتا پلان بیتا هیچ نزان. 1 سال 2 سال 3 سال پیش امتحان گیتا و همه عبری گیتا داشتا و پلانی هیچ نزان. تو چو کجا زانی بچه رنچ امتحان تلنگور ایجاد بیتا و چی بیتا شتا وانتگی فکری کتا و آج شاید علمی که مثال نزانتگی معلوماتی نبیتا شما جوز کتا شاید دیگه علم واقعی زان این چیزی هم مردم بیچاری شاید دیگه چیز زان بله دلیل نبی اما بنده خدا بته اما چیزن زان اما چیزن گوشی ها چیز نزان آیه نگوشی پران گوشی وقتی که کسی وانت میدان توکا وقت کل مردم بنی میدان توکا وقت بنی حد بی مردم میدان توکا وقت مردم قدم ایرکن وقت حد بی وقت بنی. انچه مثلا طالب بیتے گا چند جماعت مثلا وانتا بلا آئین علمہ چا فهمی بیتا درک بیتا استعداد بیتا ذہن بیتا ہوش بیتا خدا زوجران اندی چون امام جمعہ کتا گا مدنی علمانی صاحبہ در حالی که شد چند جماعت مثلا وانتا سند مثلا نیست مثلا یه سند هست وانتا که بله ضعیف بیتا گا اللہ از استعداد اینگو آنگو ضعیف بیتا گا اللہ زوجر کار کرگی انچه زرنگا وانتا که یہ پاک چیف سبا کنگا انچه انسه زرنگ نبیتا اللہ زوجر ہنچو کار باگی مزن ہوزای علمیه هست اخلاص ہیں دلسوزی ہیں محبت عشق ہیں کیا نسبت به هیچ چیز علاقه گشته یعنی نہیں یہ چیز در نظر طرف وقتی که طوری نظام چه نتو دو زبره توضیح بنا یا الف ماده چیزه یا کشیدهی توضیح بنا ایشی چه مدرک چه پایده گور نری که پشولی که آبروی عزت با گور ایشی علم چطوره کن علمی که سود مرسینی مردما علمی که باب توکا وقتی که ضعیف ہے تر علم وقتی راضی مکان اپایده چی علم تو وانتا عالمی بیتگه تی بعد عقل ہوش بالا بی سطح علمیت بالا بی نه ای که بی تفاوت بی بعضی چیزان چونه بعد تی وظیفه نندا بعد وظیفه بعد وقتی بکنه وقتی وظیفه بعد بکنه وقتی مسئولیتی وقتی باید یک وظیفه مهمی باید برای خدمتا تو قدم ایر بکنه یک وظیفه باید تو به اصطلاح ایفا بکنه یک کار باید تو ظاهر بکنه ایشی وقتی وظیفه بزانه و کارا که تخصص گشته یعنی چون مثلا طالب هستین صرف و نحو زرنگا ای باب خدمت بکن انچی هستین تفسیر زرنگا ای باب خدمت بکن انچی هستین مثلا تحریز قرآن شاعی مثلا زرنگا ای باب خدمت بکن بلایتی متاسفانه ما دیده گم که درس قرآن اینگان ضعیفن گته داشتگی همی بابا تو که نزان بر پشتا شاید تو قصص زرنگه عربیت زرنگه تو دیگه بابا زرنگه ایدا ترا که اصلانی مورنی نتونه تعامل بکنه شاگردن سیر رٹ کنه بعد پروشتگان بعد هون شیرگان از بس که تو جتگان
برو دیگه رو میدان بده. کار و مردش هر کسی کار وانه. تو وقتی که تر اسرا نکن توری همین نمازی که تو دیه، همین بانگی تو دیه، شاید او شرطه تو تونی فعالیت بکنه، یا تبلیغ بیان چیزی بکن او شاید تو گشته تو مثلا فعالیت کود کنه. شبه بل دیگری میدان بده. کسی علم کے بازیں آئیے نہیں لے تی علم کے کمی یہ باب تو کا تی علم کمی دیگری علم کے بازیں بل مدرکی نہیں بل وانتگی اس اساطیر خصوصی انی علم رتکا استادان گون واتساپ بگیر، تلگرام بگیر، اینستاگرام بگیر، فیسبوک بگیر، وایبر بگیر، نزن چیا بگیر، فلانا بگیر. لازم نہیں کہ برای مثال طرف اوضاع بالبوانی دنیا تو کا استاد ریت کا تدریس آنلاین بت یا گواہی گیری یا نگری یا وتی مرضی انتی بل علمی و یا وتی علم درشان کنگی. دلیل نہیں کہ تو باید قبول لی بکنے، قبول مکن، قبول کنیشم نکنیشم. مهمیشی که علمی یا علم وتی رسینگی تو صد راه بی وتی ضرب بجنه. بحثش این که ترا وقتی که هیچ چیز علاقه نی، محبت نی، نتونه مثلا درس بدی، کش پشت آقا پشت ارچ اشکال نی. مهمیشی که باید تو توجه بدیه فن تو که با تو وارد ببه و علاقه خاصی ترا بی فن تو که و چوکان هنگو مهربانی باید برخورد بکنه و اصلتی سک باز ببی بیاری پاتخته ها و کلن ایشان چی بکن؟ ایشان توضیح بده. بابا جان یہ زبر وقتی که حرف سرا این صورت وانک بی. بابا جان یہ وقتی که با چیرا وقتی که زیره که چو وانک بی. بابا جان فلان چیز، بابا جان فلان چیز، عزیز من دل بندم چو بی فلان بی ای بی آبی و الفاظا مهربانی گونا نه چیرک سور کو تگا چمن چه شانک داتگا ترسینا کے آیا بیچے دلاب بھی ہو وقتی تو نتونه جزء چیزی اینگو آنگو درسته مشخصه تو نتونه تی کار نہیں فقط انچو وقت گوازی نگی تی کار نہیں بود دیکھیں تو برده مثلا چینه قاعده مثلا ده قاعده مثلا چین بکن دیگه مثلا برنامه و تو واسه مثلا ایر بکن تدریس چینا تراغ علاقه یا اشکال نہیں چلو برو در پیا برو محنت کن زحمت کش یہ چیزاں حاصل بکن شاگردان کو حسرے اسرے درس بده تی علم کمی بر بازی کن این باز و بی تلاش بکن کوشش بکن باز بی چه کسانی که تجربه یا چون تجربه استفاده کن نه آن تجربه نی تو کاری وتی کشا این چلکی چوکلو کن ان جزء گونه درس دیا کن این چلکی چوکلو کن نه استاد کرا کن استاد کرا نی غلط وانا شو اصل من پلانیه سوچ رہا تھا پلانیہ سوچ رہا پلانی کہیں پلانی ہمشی کہ درس ون نظام لیکن سوچ رہا جای بس افسوس ہے نا مدیریت کلاس نظم کلاس کئی درسان استاد یا شاگردانی شاگردا اما کہ تنبلیں ہیچ نظام وتی درسا یاد نہ کنگی وتی درس ضعیفا لاٹی گونے دیگه شاگردان گوشی وانه دیگه شاگردان گوشی درس وتی یاد کنن شر تر پچی وتی درس یاد نه مدیریت کلاس نظم در کلاس نظم دهی ای برنامه ریزی شاگردان کو ردیفا شوق کا سوال جواب کنگ برنامه تدریس ایر کنگ یہ مهمه وقتی ایشان نزانی بزن تک کار نہیں نرو یادم نگیری نرو یادم نگیری من اما کلمی و بس منی نظره تو ای جاگا چه درا یا برو نماز بده یا برو تبلیغ بکن بچار کجام جاگا من شرط پیش رفت کنم
ये चंद साल 12 साल वक्त है कि तो वांट ओज़या ये 12 साल रन तो करारन चीज़ बेकने मैं चिकार बाद अंजाम बदियां बरुमान या करात मान अगर तेरा अगर मोहब्बत या बरो इल्म रंदा इल्मावती बाज बेकन रंदा लग अच्छे मसलन मौलवी में दीते ओज़या वांटे के ओज़या चिरंद हमें ओज़या तो का मुझे एफ से वांटा एफ सा चिरंद किताब आशोता है मशार दीते हैं इस रविश दर्स सब कुछ जगह ले बीता कारी साहिब न बीते हैं पर रविश दर्स से तमीज़ बीता शौक शौक है इसे तोज़ी दाते हैं मैं दीते हैं सक तमीज़ इसे तोज़ी हम दाते हैं और तजवीद हम सक तमीज़ बीता तजवीद हैं तमीज़ बीता माशाल्लाह अगर आया नहीं मैं तहसीन करें हम तजवीद हैं हम या हम पाम या दर्क फम हम قدرت تفهیم هم یا فهمیدن شوکا و هم توجه دیگه در سوزن یک استاد یه چیز باید بگم اگر تر نه دیگه یه فرصت بده شن آمی علم ای بابی تو که تلاش گیشته نه که تو اوده وزه وانتا ای بابا و تو تلاش نکت تو دیگه بابا تلاش کتا زبر وکی عرفا که چوبی فلان بی دیگه تو وانتا اما جزء اما نینی بیته ارد بیته چه 12 साल बीता शायद 13 साल तरह बीता या जालते बीते गए ये तो मानते हैं हाँ दौर शो तो शायद फजाइल अमाल चे तालीम इस्लामी शर्त दात कने दर्स दात कने या मा कसस या दे मसलन किताब चे ए जुज़ कायदा नूरानिया के कुरान पाए चे रूहानी पाए व बायस ज़ईफ़ी आवी आन तो शर्त फालियत कुछ कने खुलासे लाती उसूल ज़वाबित در درس استاد وظیفه که در جزوه توکا انشاءالله من اشاره کنم اکثرا اصول مبانی تدریس مدیریت کلاس ये तमाम चीज़ें در कालब एक किताब है इंशाअल्लाह मैं छाप रसीना खुलासे عرف के इंतखाब कने عرف चरंद हरकत इंतखाब कने हरकत कशीदा या दुआ पदा ज़बर ज़ीर पेश मुशख़्ख़स कना कि कुजाम नीमगा कशक बा पद अमा नीमगा कशक में सदा इदाद कना अमा नीमगा बायात चीबे कने सदा पे कशक दो ज़बर दो ज़ीर दो पेश नुनदारा हरफा नुन कशादियाना व कशीदा हरफा चेक्का कशीदा हरफा चेक्का ये बोर्जा चेक्की ये जाला ये दियमा के बिनवान अलिफ मादी हैं मारफी बीतेगा अमा अलिफ के मंगो अलिफ या वाव ये कहते अमा अरफ ये सरल का ये ज़बरिया ये कहते در باب کشیده توکا آدیگه بابا نه که پیسرا منگو ای دوی کایا اگر معاقب یعنی پشت عرف داره زبر بیبی ای سعی کایا اگر عرف پیسرا زبر بیبی ای سعی کایا بله الف برزا کشیدی ای گویی کشیده ای نکنه سيدانا با مكاشا مش واسطة مثال में शुमारा दिया दर्स कशीदा है ना
هیچ جگه دقت کنه